حبايبنا والعزيزين على قلوبنا، اللي تابعونا بيعرفوا عروضنا القوية، واللي ما تابعنا وما بيعرف لحد الحين ايش منتظر؟ تابعنا وكن فرد منا وفينا، وابشرك العرض ما زال مستمر وبنصف سعر السوق. يا سلام سلم. يوسف، خبرهم العرض شو بيشمل. طبعا العرض بيشمل سيارات رانج روفر من 2013 ل 2020، واللي هو تبديل السفائف الامامية وال drum wheel، طبعا ينعمل له skimming، بالاضافة لقياس السماكه الخاصة فيه بواسطة ال multimeter، بالاضافة لتبديل السنسرات وتنظيف موقع ال disc لانه كثير مهم لمنع اي vibration ممكن يصير، وبالاضافة ل full check up على كامل السياره. العرض هذا مو مفتوح دائما، والطلب عليه عالي ما شاء الله، واللي يعرف قيمة الرنج صدقني ما يتأخر. للحجز أو الاستفسار 97776102. العالمية لصيانة السيارات. طيب ليش؟ أقول لك ليش، لأن الفخامة لا تقبل مجازفة. تشريف.